جی جناب، ویلکم بیک۔ تے اج ساڑے ای جناب جرنی سٹارٹ ہوئی رہی ہے کاکڑا ٹاؤن نے جڑے موڑ ہے نا، جتھا اساں اینڈ کیتا سی لاسٹ پارٹ نا۔ تے تساں تکے نے جناب اتھا کھوکھے شوکھے بنتے ہوئے۔ اے جناب نا سروٹ شروٹ نے کچے بھی بنائے نہیں نا، اپر پلاسٹک وغیرہ سٹے آ۔ اے سامنے ایک اتھا جڑا سٹارٹ وچ بنیا سی نا، اس کی آخنے سن ببلی ریسٹورنٹ۔ اے سامنے جڑا تساں تکنے پے ہو۔ لیکن اس تو بعد اتھا کافی جڑا نا ریسٹورنٹ نے تجربے ہوئے نے، اتھا کافی زیادہ جڑا نا اتھا ریسٹورنٹ بنے، لیکن کوئی بھی ریسٹورنٹ جڑا نا او چلی نہیں سکیا اس جگہ چ۔ فی الحال جڑا نا اے جگہ ہن بند کیتی ہوئی ہے انہاں۔ اتھا لگنا میں کہ نواں شو روم بنی گیا۔ پہلے جڑا نا جسٹ بلڈنگ ہونی سی، لیکن اتھا ہن گڈیاں جیاں کھلتیاں ن۔ اس سائیڈ جڑا نا اے ہمالین جڑا نا پنک سالٹ ہے، او اتھا بیچنے ن۔ بندے کافی بڑا سٹاک رکھیا اتھا۔ جڑا نا اساں جسی آخنے نا اساں نی اپنی دیسی زبان وچ نمکیاں نے کھٹے رکھے ہونے جڑے، او لے نا نمک لے کھٹے رکھے نے اتھا۔ تے اے جناب کاکڑا نا جڑا نا پٹرول سٹیشن، PSO نا۔ بہت خوبصورت ویو جناب نا اتھوں نظر اچھنا ہے۔ تے ہن اساں جناب انٹر ہوئی جاساں کاکڑا ٹاؤن نے اندر۔ اے سامنے جڑا نا مراقبہ ہال، جڑا نا اگر کسے کی یاد ہوئے ماڑے تکنے آلیاں چوں۔ کاکڑا ٹاؤن نے ویسے ماڑے ہوسن سبسکرائبر، ماڑی یوٹیوب فیملی چ کافی بندے ہوسن کاکڑا ٹاؤن نے۔ تے کیونکہ ماڑی لاسٹ ایک ویڈیو سی کاکڑا ٹاؤن نی، ماشاءاللہ بڑی لائک کیتی سی ساریاں۔ اے سامنے جناب نا مراقبہ ہال اس سٹاپے نا نام ہے، اور اتھوں جڑا نا کسکومے جانے واسطے روڈ جڑی ہے نا، او جانی ہے شارٹ۔ تے اس سائیڈ تکی سکنے سو مسجد ہے، اور اے جناب چند لمحے بعد ہی نا اتھوں سٹارٹ ہوئی جاسی اترائی، اور جناب کاکڑا ٹاؤن جڑا نا، او آبادی سٹارٹ ہوئی جاسی۔ جی جناب، اے تکو ہاں۔ منگلا ڈیم نا ویو بھی تساں کی نظر آئی رہیا اتھوں، اور کاکڑا ٹاؤن جناب سامنے تساں کی مینار نظر آئی رہیا ہے، مسجد نا، کاکڑا ٹاؤن مین مرکزی جامع مسجد ہے۔ اور اے سامنے جتنی آبادی تساں کی نظر اچھنی پئی ہے، اے ساری جناب نا کاکڑا ٹاؤن نی ہے۔ اے جڑا کاکڑا ٹاؤن شہر ہے نا، اے سارا ساڑا اوورسیز نا شہر ہے، اور جڑے نا میکسیمم جڑے بندے نا، او انگلینڈ ہی سیٹل ہیں۔ کافی زیادہ جڑا جناب میرے جڑے دوست و احباب ہیں نا، او زیادہ تر اتھوں انگلینڈ ہی سیٹل ہیں۔ تے اگر کاکڑا ٹاؤن نا کوئی بندہ جناب تکن لگے ہوئے اے ولاگ، تے مکی لازمی کمنٹ کرے۔ اے جناب ہن اساں پہنچی آئے آں کاکڑا ٹاؤن چوکے وچ۔ اتھوں بھی جناب نا ایک رستہ جانا میں کسکومے لے پاسے، ٹھیک ہے، لیکن اساں جناب نا جانا میں سیدھا اگے۔ تے اے سامنے تساں تکنے پے ہو نا نیشنل بینک تے حبیب بینک، اس نے مڈل چ جڑی روڈ جائی رہی ہے نا، اے جائی رہی ہے جناب، اے میں تساں کی ادھروں ویو کروائی چھوڑنا، اے تکو۔ اے روڈ جائی رہی ہے جناب کسگوما۔ اے جناب اساں پہنچی آئے ہاں کراس اچ۔ ادھروں جناب اس سائیڈ ہے جامع مسجد نا رستہ ہے، اور بنیادی مرکز صحت ہے، اوپر تساں بورڈ پڑھنے ہوسو، زچہ بچہ سینٹر۔ تے اے کاکڑا ٹاؤن نے دو جڑے نا بڑے مشہور جمپ ہن اتھا بنائے ہوئے سپیڈ کنٹرول کرنے واسطے۔ اے سامنے تساں تکنے پے ہو جناب پکوڑیاں نا سٹال، اتھا بڑے زبردست پکوڑے بنانے نے اتھا۔ تے ہن اگے آئی جاسی جناب کاکڑا ٹاؤن نا جڑا نا ڈگری کالج گرلز نا، اور اسے طرح جناب نا بوائز نا سکول ہے جڑا پوٹھا بینسی، اس نا شارٹ رستہ بھی اتھوں جانا میں، تو اگوں جناب نا روڈ بھی جانی ہے کاکڑا ٹاؤن وچ جناب نا پوٹھا بینسی سکول ہے۔ اے سامنے جناب تساں کی نظر آئی رہیا ہے، ایک کالج ہے ڈگری۔ اے ہن جناب آہستہ آہستہ نا اتھے کاکڑا ٹاؤن جڑا او اینڈ ہوئی جاسی۔ اے رستہ جناب جائی رہیا ہے جڑا بوائز اتھا سکول ہے نا ہائی، ادھر ہی بابا عبداللہ سکول ہے۔ اس تو علاوہ جناب اے سامنے تساں اپر تکنے پے ہو، جڑا قبرستان ہے کاکڑا ٹاؤن، اے اوپر تکو کافی وسیع قبرستان ہے اور بہت ہائٹ اپر ہے۔ تے پہنچی آئے ہاں جناب بالا موڑ۔ بالا موڑ سٹاپ ہے اور اتھا نا جناب کشمیر مارکی، اتھے بنتی وی ہے۔ اے میں تساں کی ویو کروانا۔ سورج جیہڑا نا او اس سائیڈ پینا پیا، اس وجہ تو تساں کی صحیح کلیئر نہیں نظر آیا ہون لگا۔ تے اے جناب اتھا بہت خوبصورت مارکی بنتی وی ہے، بالکل جناب نا کنارے پر، اور نال سٹاپ سی جناب بالا موڑ۔ تے اے جناب ہن جیہڑا علاقہ شروع ہویا نا، اس نا بارے تساں جاننے ہی ہوسو۔ اے جناب مشہور ہے بیراں نی وجہ توں۔ تے ہوئی سکنا وے کہ اگے کوئی بچے کھلتے ہوئے بھی ہون بیر کنی کے۔ اتھا جیہڑیاں نا جنڈاں بہت زیادہ ہن، اور جیہڑے چھوٹے بیر ہونے نا، نکے نکے بیر ہونے ہن اور بہت مزیدار ہونے ہن۔ تے اتھوں جناب نا بچے لانے ہن سکولے نے۔ تے مڑی کے جس طرح چھٹی شٹی ہونی ہے یا جیہڑے کوئی بڑے بھی ہونے ہن یا بہت چھوٹے ہونے ہن، تے ہر یعنی کہ ایج نے بچے جناب اتھا کھلتے ہونے ہن بیر بیچنے آلے۔ اے تکی سکنے ہو کہ جناب بیراں آلے بندے کھلتے ہوئے، جنہیں اساں یاد کرنے سن، او آئی گئے سامنے۔ گرمی بہت زیادہ ہے، تے اس وجہ تو جیہڑا نا میں اتھا سٹاپ نہیں کیتا۔ تے انشاءاللہ نیکسٹ کدرے ادھر چکر لگا نا، تے تساں کی انہاں نال ملاقات بھی کرواساں، تے تساں کی انہاں نال ملاساں بھی۔ اے تکی سکنے ہو سامنے ایک ہور بچہ بھی کھلتے آ وے اتھا شاپر کنی کے، نال پانی نی بوتل بھی اس پکڑی ہوئی ہے۔ اے سامنے ایک ہور بچہ تکی سکنے ہو، اے سامنے تساں تکنے پے چھوٹا بچہ، اے بھی بیر بیچنا پیا۔ اے تکو اگے جناب ایک ہور بچی ہے، چھوٹی بچی ہے، اے تکو، اے تکو۔ تکی سکنے ہو اس پوری اترائی وچ نا، جیہڑا نا وقفے وقفے نال جناب اتھا بچے کھلتے ہونے ہن بیر بیچنے آلے۔ اور اے جیہڑی اترائی ہے نا، کافی ڈینجرس جیہڑی ہے نا اترائی ہے۔ اللہ معاف کرے، کافی دفعہ جیہڑا نا اتھا اس اترائی وچ جیہڑے نا حادثات ہوئی رہے، اسپیشلی اس جگہ آنی کے نا، کافی زیادہ ایکسیڈنٹ ہوئے ہوئے۔ اے جناب ہن اگلا اساں ٹرن نا جیہڑا، او اساں لیساں تے نال ہی جناب اساں انٹر ہوئی جاساں جناب پلچورہ ٹاؤن نی جیہڑی فیمس مسجد بھی ہے نا، اتھے نی جامع مسجد ہے۔ اے سامنے تساں کی مدرسہ نظر آئی رہیا ہوئے، اے بھی پلچورہ ٹاؤن جناب ہے۔ باہر تکی سکنے ہو تساں لنگر پکن لگے ہوئے۔ اے میں تساں کی دسنا، تکو دیگاں چڑھیاں۔ اے تکو۔ تکے جامعہ محمدیہ انوار العلوم، ٹھیک ہے۔ تے سامنے جناب تکو تساں جیہڑی جامع مسجد پلچورہ ٹاؤن نی، اس نا تساں کی گنبد نظر آئی رہیا ہوسی۔ اتھوں اسلام گڑھ جیہڑا نا 10 کلومیٹر ہے اور کوٹلی جیہڑا نا او 80 کلومیٹر ہے اتھوں۔ اتھوں تساں اندازہ کری سکنے ہو کہ کتنا جیہڑا نا ادھروں فرق پئی جاسی ٹریولنگ نا۔ نیو میرا قادر روڈ۔ اے جناب اساں پلچورہ ٹاؤن چ گزری رہے ہاں۔ بہت خوبصورت کوٹھیاں ن اس پلچورہ ٹاؤن نی جناب ایک پہچان ہے۔ اے مسجد ہے جناب۔ اے جناب، ہن اساں اتھے نا پلچورہ ٹاؤن نا ایک نا بہت پرانا جیہا ایک ریسٹورنٹ ہے۔ بالکل جناب، کافی بندیاں جیہڑا نا اس نا ناں پچھانی کندا ہوسی۔ اے سامنے جناب اس نا بورڈ بھی لگے آ، ہارون سٹار۔ اور اے سامنے تساں تکی سکنے ہو کتنی خوبصورت جناب اتھے، اس نے بالکل برابر کوٹھی ہے۔ اور جناب، اے جیہڑا نا ریسٹورنٹ ہے ہارون سٹار۔ جی جناب، تے جس لے ساڑا پل بنی جاسی نا، تے انہاں علاقیاں چ فیر اساں کدرے سپیشل اچھی سکنے آں۔ ویسے تاں ظاہری گل ہے، ادھر بہوں گھٹ بندے اچھسن اور ٹریفک جیہڑی ہے اس پاسے بالکل گھٹ ہی جاسی۔ تے نیکسٹ پارٹ اچ نا انشاءاللہ پارٹ 3 وچ اس توں اگے سفر جیہڑا شروع کرساں۔ تے میکی اجازت، اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔